وطني خاطر مستقيم دورانا مهر وقتا أطلع إلان كرتا ما وشبو ده غيوري ناچار مفلوطاني خاطر دوسط موطنية إلانا كنگا دين بردو ماما بوتغا نشنل پارتي وشبو ده سر هفت موكريشا وشبو ده رداتا هفت تا چارش بها كرتا مرچي وشبو ده مخلوقي چيزا سرپل ببت ميوسمال کميتي اي شمع ترقية پنجبورة حيوري العوامة عزت و غطارة خاطرة کنگايا پنجبورة حيوري عزتدار مخلوقارا ما بلوچستان تا عزت دار کرد لوٹا پنجبورة حيوري عوامة را اي کوه تمغامي تا عزت دار کرد لوٹا هر مادانا تا عزت دار کرد لوٹا آني حقاني گرگ خاطرة ظالم زنچكا گنا آئي چماني تا چارا حشب و خوشحالي خاطرة تمام سنگتانا موبائل گودرا لاچان شروف تکدر تمام سنگتو تی موبائل آنی لاچان خوشحالی ترقی ہما وعدہ دید کے پنجگورے غیورے مخلوقات پا اتفاقی و یکجہتی وطی اوٹا وشتر سرا بجن وشتر شمع وفاداری وشتر شمع پانداتی روچے مستقبل ہما علاقین وش میں پسو پیرو کا وشترا وفا کتا اے وشبود شیر شاید نیشنل پارٹی دورا ادا ہر کبکل را تزدی کرتا پروشتا نیشنل پارٹی دورا ای روڑا سرا جمعہ را جنت بوتا نیشنل پارٹی دورا پنچ بیگائے حق بجائے بازار بند بوتا مرچی بازار تک دہ بجا پچن آو کے وقتا وشبود تہ مخلوقانی خاطر وستگین دورانا مہر وقتا آتگن اعلان کرتا ما وشبود غیوری ناچار مخلوقانی خاطر دوسط موکریا اعلان کنگا دین بردو ماما بوتگا نیشنل پارٹی وشبودا سر ہفت موکریشا وشبودا رداتا ہفت تا چارش بہا کرتا مرچی وشبود مخلوقی چیزا سرپل ببیت میوسپل کمیٹی اے شمع ترقی ذریعہ آئی کالیج شمع ترقی ذریعہ آئی بین پی عوامیہ شاہ شاہ کروڑ پلدار غریب مسکین مخلوقانی اے دکان پوش لگا شاہ کروڑ غریب مخلوقہ را داتا اور آو کے وقتا بین پی عوامی ادا مخلوق کے تحا ہما زندگی ہما جوانی ہما شرری ہما بہتری آرگ لوٹیت کہ پنجگورے وہ وشبود مخلوق کے زندگی ایتا یک چراغی یک روشنی وہ نوکی چھمگی وہ نوکی استالی روک بیبیت اے بین پی عوامی شمع غریب و لاچاری مسکینانی خاطرہ اے ہما شمع سپاہین ہما شمع پاسبانین اے پنجگورے ہما پاسبانین کہ ایشی وقت سرا پشم خاطرہ تیر ہم وقتا گوڑا ہم وقتا ہنگتا تیر و گوڑا ورے افتا تیار اے مخلوق سے چیزا سر پر دبیت نیشنل پارٹی سوائے دروگا دگا ہنچی کرتا نگا مرا یاد کے پنجگورے ہفتہ مردم کوچے حاجرے بود آنی لاش وجب ٹکٹرانی پشتا ایتا مزدہانی پشتا ایتا ٹھانکرانی سر پر آئیتا یہ ہمیں نیشنل پارٹیا کہ ایشی لیڈر ہلتے منسٹر اے سرینہ اوٹلا نشتگا ٹاکا جنگا ہے وہ مخلوق یریگا ایتا دین تے عوامی ہر وقت آواتی مخلوق کے حرسانی پاکنوں کھوتا لہٰذا بین پی عوامی شمع مخلوق کے بانداتن شمع مخلوق کے روشنی استالن بین پی عوامی آرہ ادھے ماسو دے گہارانہ
إذا بيري كماشانا إما أبيل كني دروغة پشتا نرأي غلط تي مخلوقاني پشتا نرأي إيكا قتم ورشاني پشتا نرأي إيكا ساگند ورشاني پشتا نرأي صرف راست گوية خاطرة راست گوية خاطرة امبراداري بکنه و خشتر يارا ديار نکنه چونکه همه کاروان مزید بیمار ايگاين سیتے کے فولے سرا پدا دگا چار گا پجنا چاہیا چنوئی کاروان دیما روان بھی پدا خدا بدان اشرا مہند کنا منتوارا